بابنا نبي أر عيبان ننداري أقتلو كن كل عيبوالا أفضل غراسينا دوخ بلون غراسينا نك بلون غراسينا دوخ شنك غراسينا خن بلون غراسينا خن شنك غراسينا بامش بلون غراسينا بامش شنك غراسينا پٹ بلون غراسينا پٹ شنك أر بندق عيبوالا لكن كما محمد را بارد بارد خلقت مبرعا من كل عيب اي كنا محبوبني ار عيبا باقس كأنك قد خلقت كما تشاءو اندن کی ناقص تشاء اللہ نے اندن پیدا کرے او اندہ خدر زیبا اندہ خدر خوبصورت اماش صدیقہ کی کنا ہونا کھلا تلمہ ارے فکر اللہ نے نبی نہ بیوی نہ لمہ ارے لفظ قران کا ایک وہ ازواج ہو امہات نبی نہ بیوی نما کھلا تلمہ اما اشارے فک اللہ نہ نبی نہ بیوی اور وہ بیوی اس افق اما عائشہ حضرت کعب رضی اللہ تعالی عنہ فرمائے ہیں كان نصف العلم أمة عند عائشة رضي الله تعالى عنها. دا أمتنا نيم علم تنيا أم عائشة. أم عائشة الله نا نبينا شان بيان كي كند بايك. يوم تو بيان كي هذا سبين كنا لما أنت بايك كنا أم عائشة أنت بايك. أم عائشة فرمائے ہیں لنا شمس وللعافاك شمس لنا شمس وللعافاك شمس وشمسي خير من شمس السماء فإن الشمس تطلع بعد فجر وشمسي تطلع بعد العشاء الدنيا نا انسانا كسيتس نما دي اسيتس كنا محمد دي نما دي دي اكسو بنا ٹکے دك شامنا کیا لنگك كنا محمد اندنو دي اسے ارا او نبوت نا تاوائي کرنے او نا نبوت قیامت اسکان عرے ختم وفق تو بابو ننا نبی خوبصورت و نبی اسے اور ارا بندخ نا کنا نبی تو اوار مس او خوبصورت چاہو رنگ ٹی مولی چاہو رنگ ٹی انتے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اصلی اس بس اللہ نا نبی مسجد اٹھی تو لوگ پر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسے نوجوان اس مسجد ان پیشن سلو کی اوہیں گٹی اللہ نا نبی فرمائے تھے توار کرو توار کر بس دانو جوان رنگٹی اندن مونی اندن مونی کہ مونیاں لیٹی دیکھیں اور دانا دندا پشن پشن بلو بلو نا جوڑ دن لڑو جو پشکا کو نا گمریانے پچھا کو نا رنگانو اللہ نا نبی فرمائے فے او نوجوان خیر خیر او انگٹس دا نوجوان پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای مسلمان بننے کے اللہ نے نبی فرمائے فے انہیں اندگڑا دورے نہیں مسلمان بننے نا اندگڑا رکا وٹے پارے اللہ نے نبی بنگنٹ جنت اٹھے جنتی ایک داخل مرور اوفتا اس یوسف علیہ السلام والسلام نہ مروئے ار جنتی نہ اس نہ مروئے یوسف علیہ السلام والسلام اللہ او اس نے تس سس کہ اللہ نے نبی فرمائے فکر دا دنیا نا نیم اسن پورا دنیا تھی تقسیم نیم اسن تنیا یوسف ملا نے او اندہ خدر زیبا سکا سورہ یوسف اٹی بریک مصرنا نیاریک مصرنا وزیراتا مسنگ مصرنا وزیراتا زائف آگ اور وقت یوسف علیہ الصلوۃ والسلام دن خنار اللہ فرمائے فی قطعنا ایدیہن نتنا اور دکھاڑ کے خبر تم تو اور جنت تھی جنتی
اللہ نے جنت داخل کی انشاءاللہ نے کل جنت ہی اللہ کی دینا اور آپ کی تولفین ہیں نہیں تو جنت ہی ہو جنت جوڑے ممکن جوڑے مسلمان تھے کن جوڑے ٹھیک ہے گناہگار ارے تو نبی نا امتی تو ارے نا تینا محمد نا امتی تو ارے اللہ تو تو محبت کے نا کی دارے تو لوگوں دا نوجوان پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای بنگن اٹھ جنت اٹھی ار جنتی نا حسن یوسف علیہ السلام نا مروئے قد آدم علیہ السلام نا ار جنتی نا مروئے اور اخلاق حضرت نا مروئے آواز داود علیہ السلام نا مروئے حضرت کا نا رنگی ہوئے ای امر جنتا کا اللہ نے نبی فرمائے فی نکلمہ اخوان دا موننگا کلمہ اخوانا لا الہ الا اللہ محمد رسول اللہ اور وہ کمبت والے یا رسول اللہ کنے تو اس مرے کی کلمہ اخوانا لگی کنے شک کی یہ مر مسلمان مرے دا بن گئے ہو اللہ نے نبی فرمائے فی کلمہ اخوانا اس بارے جی حضرت کلمہ اخوانا نبی علیہ السلام فرمائے فی برام کرے او نوجوان بھی برام کرے اسے مارے حضرت نی کمال نہیں تھی اسے کدی دی تھی نا مسئلے میں ای ارا کسران کاو مخلوق تھی نا بامو سے لے کی کل تو کس عید کا پت ارے اچھا اللہ نے نبی فرمائے فی دائی تھی اللہ نے نبی فرمائے فی ان انصار آتا سردار کی مدینہ کا رہیں گے ساتھ بن معاذ رضی اللہ تعالی عنہ کہ مدینہ نا سردار ہے ان سادنا ہرائی ٹکف دروازہ میں پیش تما او دے با کنے نبی رائی کرے نے تینا تو لوگوں کا مسئلے کرے تھے داورا لگا غریب آتا لگا مستخو کنے غریب آتی تو رہا دیسا سردار نا مسئلے بننے گٹھے نمروچ نہ ٹھیوے دا نوجوانی نہ سردار نہ دروازے ٹکیوے دانا بن دیر سعد ہے دانا بن دیر بن دا سعد رضی اللہ تعالی عنہ دا نوجوانی نہ نمروچ نہ ٹھیوے دروازے ٹکیوے حضرت او سردار سعد بنی معاز بس دروازے ملا دروازے ملا دو خانہ تا بابو سے دینا لکھ آہ خیر بسرس بارے ای اللہ نا نبی نا پیغام ہے اس رٹ ان پیغام تینا مسئلے کنے تھے بارے نہیں تینا مسئلے تھے تو دائی تھی کہ کرے او کن سردار نا قرائی ضعیف بس اوم دروازہ بارے خیر سردار صاحب خیر بارے بار کے دا دے ہر دا موننگا اور بسوں نے پانی گٹے تینا مسئلے کنے تھے کہ ننا مسئلنا جوڑی پورا مدینہ کی افق ہے نانا نیاری از مروز تو پارے کتا ہے مولی تنا شیشہ گا اور آنس کنا مسجد کے بس زمز نے جوڑا دینا ہو دامیاری پارے ہو غلام نیتے نا رنگ دے اور نیتے نا جوڑ دے اور نیتے نا دندان دے اور نیتے نا پشغا دے اور نیتے نا پچھا دے اور نانا مسجد دے اور دا بارے بس کی کے یہ تو پیغام محمد نا سر گریٹ کھنے چھٹ بسنے اردو اٹھی دیا اردو میں بات کرنا انشاءاللہ دا نوجوان سرلک سردار جواب تس نیٹ ارائیونا مند کرے جواب تس اوکن مسجد ارا تھیلو کس او ارا ان جگڑے ایسے خیر ارا دروازہ کا او دوڑ کر اسا بس دروازہ اما خیر اما خیر لما اونا پر بکنا مسجد فلانی نا غلام
کہ قصص اورتون عید کا پک قصص اورتون عرق کن پک قصص اورتون دو ملائف پک اور بسنے کے تینا مسجد کنے دو نا بارٹ مسجد پاری اما دیر آئی کرے نہیں دے اما دیر آئی کرے نہیں دے پاری اللہ نا نبی رائی کرے نہیں دے پاری بڑا نمان جواب تسو مسجد پاری نمان جواب تسو پاری ننو دے جواب تسو کی کسارتی نال رنگی دینا اور ننا مسجد ہے مسجد مسجد نا ایمان ہے مسجد پارے او کنا ابا او کنا اما نم او دے انکار قطن رے اللہ نا نبی انکار کرے نم اللہ نا نبی انکار کرے نرے گویا نم اللہ انکار کرے نرے اللہ انکار کرے نرے خسرت دنیا والآخرہ دنیا ٹیم نم خسارہ آخرت ٹیم نم خسارہ او کنا ابا کنے دانا رنگ نا ضرورت کنے کنا محمد نا ضرورت او نا عید پدی کپا ان شاباس اللہ نا نبی پاک نا مسجد پاک کی دادے قبول کے گا لیکن کیا مطرح دیا نہیں کھولے گا دا سب دا نوجوان بس مسجد نبی اللہ نے نبی دل خانہ تو بارے ہاں بھائی اب کرے سردار نہ مسجد تو بارے حضرت کا نہیں انکار کرے اللہ نبی فرمائے فتول توس اور دس توس سردار دوڑ کرے صاحب بس کہتے مسجد تو بھائی کرے تھے سردار دوڑ کرے صاحب بس مسجد نبی صحابہ راتی ان پورے سردار بس السلام علیکم یا رسول اللہ اللہ نے نبی کاٹو میں شیف تس جواب تھی دو سردار چاہ اس مسئلہ خلاب بس اللہ نے نبی نے خود کا السلام علیکم اللہ نے نبی جواب تھی دو اللہ نے نبی مونے دن اور ساتھ دا چکر کرے بس اللہ نے نبی نے نتے حضرت بس کنے معاف کرے اے اللہ نے نبی کنے معاف کری دینا مسجدے تس اٹھ اللہ نے نبی دا نوجوانا مرفق دا موننگا سا دا نرفق دا باگڑا سارے اف بھئی سارے نے تو کی نکائے نا خوان افباری حضرت صرف دا کوسے کنا دا لان کی کنا بس ارام اف کنا نہ سردار نہ مسجد برا نبی علیہ السلام فرمائے فی نیندن کرک انک حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ افباب نے یہ 200 روپے 200 درہم نے اتکی کنا پہنے آن حضرت عبد الرحمن بن عوف امپا اون 200 درہم نے دکھدائینا اللہ نے نبی نہ پھنیل کو 10 روپے سے 400 روپے 400 درہم بس اللہ نے نبی نہ مونہ دکھاتا پر حضرت دعوت نبی علیہ السلام فرمائے فی ان بازارہ برام نہ تینا تیاری کر نکہینا خوالے بھائی نو اینا خوالے بھائی دائینا بازارہ مدینہ نہ بازارہ تین کی پچھل لنگٹے اورائی کی پچھل لنگٹے مکمل تیاری اٹھئیے سامانِ برام نہ الکو نے دا سے بننگٹے مدینہ نہ بازارہ اعلان مس او مدینہ نہ تاجرہ پیشتنگو اہدنہ جنگ اللہ نہ نبی پیشتنگو گٹے دا دس سامانِ الکو نے سوچ خلقا مکی تھی برام کے یا اللہ نہ کسرا کا وارے ایسے وارے ان اللہ نہ کسرا برام نے لے ایسے اندھا پوچھا تھے کہ الکو سو سندھا فے دکاندار تھے دس واپس اسے گوڑا سلکتے کہ تلوار اسے بلو مونو پچھ سلکے دونے مونو پچھ سلک پورا بدنے تینا ڈکا صرف خند تینا دن پاش کرے دا دو تین تینا ڈکا نتیم گوڑا نازیہ سوارمس اوکن اللہ نا نبی صحابہ تم بیشتا پاکے اوہ دنا طرفا دا منا سرمس ار بندہ دنوں رکھتے ہیں دا دے رہے تم تپس لگے دا مومنگا سا دے دا دے رہے وہ گنا سپیک شاید دا یمن ان بس انہیں ننا مدد کے گنا سپیک ملک شام دا میں عید کا پک انا اوہ دا سر مسل سوگ مس اللہ نہ نبی صفات برابر کرے اوہ دا تو غیرت نہ جنگ دا سے تو بے غیرت ہی نہ جنگ دے غیرت من سالے فس بے غیرت اس کلاشن اٹکو اللہ تلا دے ارے فندر وقتا اندر مسکہ ہو کا نسٹس پیشتما کا دا کا نسٹس تارتوما تلوار تو لڑائیں گا رہا کلا کفتی ہرا رہا واپس پیشتما کا سٹس اٹ مسلمی کو اور پیشتما کا او کا بد گھڑا دارتوما جماعت تک ملنا رہا
اللہ نبی دا کر صفات برابر اٹھئے صحابہ تو عہدہ لین اکسلی فنگٹے او کا حضرت ابو سفیان مسلمان متوس او لین اکسلی فنگٹے نبی علیہ السلام سلفی سا سلفی سا لین اٹھ اندا سادنا خلقان کی درنگا نبی علیہ السلام کی دل اراد ہے دا او رکت دا زیلک تپاش سو ہے زیلک تمنا سو ہے کنا زیلک تپیون ہو نا او ما زیلک تمنا سو اللہ نبی دل اراد ہے وارے ساد نیت وفیس وارے جیو حضرت ایو وارے اللہ نا ولی اینو نا برامی اور نی بسن اس دار وارے حضرت بس بسٹ اللہ نا دین ہے اگر زندہ مسجد وکی نہ برا اللہ نبی فرمائے بھی جزا کر بہتر جنگ شروع مسعودنا بل ہوا کے اسے یہ واقعی ذکر کپر دیغر نہ کے میں 70 صحابہ شہید مس 8 صحابہ اللہ نہ نبی نہ باونا ایل مزرت حمزہ ہم شہید مس کہ سیز دا ٹکر حضرت کرے دوکو نہ جدا کاٹ کرے نتی ہونا جدا کاٹ کرے بابو سے ہونا جدا کاٹ کرے لکھے ہونا کاٹ کرے ابو سفیان نہ ضعیف ہندا حضرت حمزہ نہ سینہ چیرا اس دیو نہ کشا عبد الخلاصا کا دشمنی حضرت عبداللہ ابن جہش شہید مسک حضرت انزلہ شہید مسک عمر بن جمور 70 صحابہ شہید تیرٹ اللہ نہ نبی نہ کاٹوا تیر لگا نبی علیہ الصلوۃ والسلام نا دنداک شہید مسر اللہ نا نبی نا راست گا کو زخمی مس بے ہوش مس اوہ دنا کٹ سے نا تھٹی تما نبی علیہ الصلوۃ والسلام رو دس ہوش مس دی غرنا ٹی میں کفار اک نرار اللہ نا نبی صاحب اج بارے ہو صاحب اک کنا کاٹ مٹی دا تیر لگانے دا تیر ایک شب اڈٹی پسائیں گا نیدا تیر جنہ کنا محمد نا صلی اللہ اللہ نا نبی تکلیف کاٹ کرے یوں نہیں تو راٹی تونوں کم نمبار نن پکائیں گا مسلمان اللہ نا نبی فرمائے فی او صحاب آگ کنا کاٹو بٹی دا تیر لگا نے دا دے کشب ہو صحاب آگ زور خلنگ اٹھو دا تیر پیش تپک حضرت طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نو بسک دندانے دینا سخت کرے زور خلق اسے دندان ہونا پھنا ارٹمی کو دندانے سخت کرے ارٹمی کو دندان پھنا مسٹمی کو دندانے سخت کرے اسے ٹھس بس کو پکاتا دوئے دکھا پارے ہو تلہا نی عمر کرنے نٹوس دانا جوان تینا دندان تک رہے نٹوس پارے مر کرک کھر دندان پھنے لیکن محمد نہ کاٹوا تیرے کشمر کنا نبی تکلیف اٹھئے تیر ہر وقت زور خلق کشار اللہ نا نبی نا کاٹوان دتر تا فوارا جاری مسک صحابہ کسی بلو تا سے سر بلو رزان سے سر اللہ نا نبی نا دتر دا تا سٹی یعنی گٹو حضرت علی اوکان پچھو شک ٹھپٹی تخک ہر وقت ٹھپ بات مس دیتر دا تاس دیتران پور مسک نبی علیہ السلام اسی نوجوان اسی جستا پاری وہ نوجوان ان دا دیتر دی فلان جاغ دفن کرک وجدا دی نبی نا دیتر پاک مرک نبی نا دیتر ان مرک پاک مرک دا دفن کتا دا نوجوان انا واپس بس تاس خالیے دا رزان خالیے اللہ نا نبی فرمائے فی ہو نوجوان دا پا امک کریس دفن کرے اس دا نوجوان پاری یا رسول اللہ اگر بے نس مروس شاید دروغ تڑو سٹ لیکن حضرت نے تو ان دروغ تڑی اے اللہ نا نبی ناٹ گھٹی ہم خلق اٹھو سٹ کہ دا سے شاہ رفتہ لیکن کنا اس تمندی تو کنا اس تمندی تو اے اللہ نا نبی نا دتر دی گلوم کرے کنگٹ کلا دی کنگٹ اللہ نا نبی فرمائے فے او نوجوان او صحابہ کا بمبو دیتر نہ کھنے کا آرام ہے ارٹمی کو آر فرمائے فے دیتر نہ کھنے کا آرام ہے مسٹمی کو آر فرمائے فے دیتر نہ کھنے کا آرام ہے اور آرام بندگس کنا محمد نہ دیتر دکھوں کو نے اوڑا جہنم نہ خاصل آرام ہے اوڑا جہنم نہ خاصل آرام ہے اللہ نے نبی مشمس فرمائے فی او صحابہ آپ پٹھو شہیدہ تھے پٹھ گٹھو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پائک
الله نا نبي دنبون اتيو نا رند اتوت ننو فتنگ اتوت اندنا ميدانا شهيدا دي پاك شهيدا مچ من نتو الله نا نبي مون اتيو نا رند اتوت اينگ اتوت پتنگ خنان اندا سادم شهيد وزنه اندا اندا كيانو نرکانو نا برامس گوڑا يالكس سردار نا مشدتو او نا برامس اندا شهيد وزنه حضرت ابو هريره پاک اللہ نا نبی داد دم خنا دا مبارک تمرو کے مشتیا حضرت ابو هريره پاک اللہ نا نبی توس اتیاں نا شکلت خود گاو نا توس نبی علیہ الصلوۃ والسلام دا نا کاٹو میں عرفے تے نا را نازیا دکھا دا مونگا نا کاٹو میں را نازیا دکھا حضرت ابو هريره پاک کی دنورا ٹھلا نا نبی نا خنتیاں کھڑی کا بس پائے کی خنات دانا جوڑ دیان دیترک لگا سر دانا گچاک لگا سر اور مشک لگا سر ای خنات لانا نبی کاٹ میں شیف کرے دانا جوڑ دیان بکل گگر دانا جوڑ دیان اللہ نا نبی بکل گگر اللہ نا نبی فرمائے فے او ساتھ نا دوائیو برام سکنی اللہ نا کسرا بھیجتا ماز عزت ابو ہریرہ پائے نا دھولو کا سن داسکان دانا لاش یرفتو سن دن مدینہ نا طرف آوران اس مسجد اس دور کرسا اس نیاڑی اس دور کرسا وارس دن کا ایک وارس دن کا ایک نن اے راہ مسجدہ دے رے پاک دور کرسا بس سکتا نا خود کا دا مسجد جک سلی صلی اللہ علیہ نبی دنو راتا اروہ دس نن دنو راتا دا عدا سردار نا مسجد پانی گٹے اے اللہ علیہ نبی کنارے ارادی ابو ہریرہ پاک کی دونوں رات کا دا مسجد نہ دوک کے نام تے دونوں کلا نہ تیڑی دونوں کے پیش زمانے کلا نہ اے اللہ نا نبی کنا ارے اراد اے نو نبی کا تو کنا برامے اللہ نا نبی فرمائے فے دا دینا ارے دا دینا ارے شہید مسنے دا مسجد او غفار یا رسول اللہ پر کنا انت مرے اللہ نا نبی فرمائے وے او کنا مسجد انتنا اور آغا جنت اٹھے نا آرے اندہ سواد مرے جنت اٹھے تو یہ عرض کرے اللہ نا نبی فرمائے وے ان اللہ لا ینظر الى صورکم او انسانا کلا نما صورتا دور پک نما رنگا دے اور نما مالی ملا اور کدا فلانی سیٹ سے جنت آدھا کرتے نا انت اللہ وحی اللہ نا نبی فرمائے فی والا کی ینظر الى قلوبکم اللہ نما استاد ورکی کدا استاد قرآن تو محبت ارے یا فرق کیلے انشاءاللہ محبت بابو قرآن تو محبت کیلے اللہ والا تو محبت کیلے علماء تو انت کیلے اللہ نے نبی فرمایا فی المرء مع من احبا دنیا تی اراد تو محبت کیسا کیا بتنا دیا امور تو بشمرے سا اگر عالمات تو محبت کیسا کہ دا نبی نا وارسا کو کیا بتنا دیا اور تو بشمرے سا تو میں عرض کر رہا تھا آپ نے جو بیج دیا یہ چٹ امام عاصم کی امام عاصم رحمت اللہ علیہ جب موت اس کی قریب ہو گئی شاگرد سب جمع ہو گئے حجاج سب جمع ہو گئے مدینہ کی لوگ لوگوں نے کہا حضرت یہ بتاؤ کون سا خوشبو استعمال کرتے ہو یہ خوشبو نہ عود میں ہے یہ خوشبو نہ مسک میں ہے کون سا خوشبو ہے امام عاصم رحمت اللہ علیہ نے فرمایا ہاں اب بتاؤں گا حضرت بتاؤ امام عاصم رحمت اللہ علیہ نے فرمایا میں نے خواب میں دیکھا اللہ کے نبی کو اللہ کے نبی نے فرمایا اے عاصم تو کیسا بہتر قرآن کی تلاوت کرتا ہے تو کیسا بہترین قرآن پڑھتا ہے میں نے عرض کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن تو آپ پر نازل ہوا ہے قرآن تو آپ پر نازل ہوا ہے آپ کی تلاوت میرا تلاوت زمین اور آسمان کی فرق اللہ کے نبی نے فرمایا عاصم میرے قریب آ جاؤ امام عاصم قریب آیا اللہ کے نبی نے فرمایا اور قریب آ جاؤ اور قریب آیا اللہ کے نبی نے امام عاصم کو اپنے سینے کے
ساتھ چمٹایا اور سینے کے ساتھ اللہ کے نبی نے لگایا. پھر امام عاصم فرماتے ہیں کہ اللہ کے نبی نے میرے اونٹوں سے بوسہ لے لیا. اللہ کے نبی نے فرماتے ہیں جب بوسہ لے لیا میں بیدار ہو گیا نیند سے, اب میں دیکھتا ہوں میرے منہ سے خوشبو شروع. تو قرآن ایک ایسی کتاب ہے جو شخص قرآن سے محبت کرتا ہے دنیا میں بھی اس کا عزت, قبر میں بھی اس کی عزت, اور قبر میں بھی قرآن والے کی عزت ہے. جب قبر میں قرآن والے کو رکھا جاتا ہے دو فرشتے آتے ہیں, ایک کا نام ہے مبشر, ایک کا نام ہے بشیر. کیا ہے؟ ایک کا نام ہے مبشر, دوسرے کا نام ہے بشیر. مسلمان کے پاس یہ دو فرشتے آتے ہیں. اب وہ قبر میں رکھا گیا ہے, وہ آ کر اس کو اٹھائیں گے. اٹھو, یہ جب اٹھے گا پریشان ہوگا کون سے جگہ ہے. یہ فرشتے کہیں گے بیٹھو, اب آپ سے سوال ہوگا. سوال ہوگا کیا؟ بتاؤ من ربک, بتاؤ تیرا رب کون ہے. اگر تو نے دنیا میں رب کو مانا تھا, رب کے احکامات کو مانا تھا, اب تک اس نے جواب نہیں دیا ہے. آگے سے یہ فرشتے کھڑا ہے قبر میں, یہ دیکھتا ہے میرے دائیں کندھے پر کسی نے ہاتھ رکھا, یہ سب دیکھتا ہے. یہ کون ہے قبر کے اندر دیکھتا ہے؟ ایک خوبصورت انسان کھڑا ہے. بھائی آپ کون ہیں؟ یہ قبر میں آپ کھڑے ہیں. یہ خوبصورت انسان کہتا ہے میں آپ کی دوست ہوں, میں آپ کی دوست ہوں. یہ تو کہتا ہے میں نے دنیا میں آپ کو نہیں دیکھا, کب آپ کی دوستی میرے ساتھ ہوئی ہے. یہ کہتا ہے آپ پریشان مت ہو جاؤ, ان سے مت ڈرنا, میں تمہارے ساتھ ہوں. بھائی آپ تو بتاؤ آپ کون ہے؟ یہ کہتا ہے, یہ شخص کہتا ہے جس نے دائیں ہاتھ کندھے پر ہاتھ رکھا, یہ کہتا ہے میں تو سورہ بقرہ ہوں. کیا ہوں؟ میں تو سورہ بقرہ ہوں. تو دن کے وقت بھی سورہ بقرہ پڑھتا تھا, اب جب قرآن کو ختم کرتا تھا سورہ فاتحہ کے بعد پھر سورہ بقرہ کو تم شروع کرتا تھا. میں قبر میں بھی تمہارے ساتھ ہوں, جب قیامت کے دن تم اٹھو گے قیامت کے دن بھی تمہارے ساتھ ہو جاؤں گا, اور جب تک میں نے تجھے جنت میں داخل نہیں کیا ہے میرا دوستی ختم نہیں ہوگا. یہ خوش ہوگا, اب تک جواب نہیں دیا ہے, دیکھتا ہے ایک شخص نے اس کے سر پر ہاتھ رکھا, وہ ایسا دیکھتا ہے یہ تو اور بندہ ہے, یہ تو اس سے بھی خوبصورت ہے. کون ہے بھائی آپ؟ قبر میں تو میرے رشتے دار سب چلے گئے, میرے بھائی میرے بیٹے, انہوں نے تو میرے اوپر مٹی ڈالا مجھے چھوڑ کر چلے گئے. آپ کون ہیں؟ میرے پاس اب آئے ہو. وہ کہتے ہیں پریشان مت ہو جاؤ میں تیرا دوست ہوں. وہ کہیے مرد کہتا ہے میں نے تو تجھے کبھی بھی نہیں دیکھا. یہ کہتا ہے آپ پریشان مت ہو جاؤ میں سورہ یاسین ہوں, میں سورہ یاسین ہوں, میں تیرا ساتھ ہوں, ان سے پریشان مت ہو جاؤ. قبر میں بھی میں تمہارے ساتھ, قیامت کے دن بھی میں تمہارے ساتھ, جنت میں بھی میں تمہارے ساتھ. اب تک جواب نہیں دیا ہے, دیکھتا ہے اس کے بائیں کندھے پر کسی نے ہاتھ رکھا, اس طرح دیکھتا ہے ایک اور شخص کھڑا ہے پیٹ بند غسل ہو کے داخل سے بائیں, یہ ان سے بھی خوبصورت ہے. نیند ہے اسے لمحہ. تو کون ہے؟ یہ کہتا ہے میں تو تیرا دوست ہوں. کہتا ہے میں نے تو تجھے دنیا میں نہیں دیکھا. کہتا ہے میں تو دنیا میں تیرا ساتھ تھا, ہر دن عشاء کے بعد تو میرے ساتھ دوستی کرتا تھا, عشاء کے بعد میں تیرا دوست تھا. یہ کہتا ہے تو کون ہے؟ میں تو سوتا تھا. وہ کہتا ہے نہیں نہیں, سونے سے پہلے تو سورہ ملک پڑھتا تھا. میں سورہ ملک ہوں, میں سورہ ملک ہوں, میں اب آپ تمہارے ساتھ ہوں, قبر میں بھی تمہارے ساتھ. تو بتاؤ قرآن دوستی کرتا ہے یا نہیں کرتا؟ ارے نائلوں نے من تھا من مشنا زیا شارک نہ مار نہ زیا مشن شارک کائک مسدیا بدنا جائیداد سودا کے تقسیم کے را مسدیا اس کا لیکن دعا کے گولا نے اس نہ دے, لیکن اندہ قرآن قبر ٹھی انہیں تو آواز
القرآن تو محبت کی رہے پکا محبت کی رہے علماء تو محبت کی رہے دا اللہ نا اولا تو محبت کی رہے یہ مون نا ستائی بائی سانو تو عرض کرے سو دا مسجد تعمیر کب دا مسجد اللہ کا نام نا اولا پکا عرصی سی اور دا دم کی رہے دا انشاءاللہ پکا آئندہ سال بس اٹھو اما مرے اگر دونس کرے دعوت دے پھر یار کنا اورا پکائے اللہ نہ اورا کھچا ہے تینا خیشم تی پرخ بو تینا پیٹی تی پرخ بو پیسا تیتا با مولی صاحب اچھے اور اللہ نہ اورا ہے جوڑ کے اللہ نے نبی فرمائے فی من بنا للہ بیدن ارا بندہ اللہ کے نوراز جوڑ کے کدا اللہ نہ اورائے اللہ نے نبی فرمائے فی بن اللہ له بیتا فی الجنہ اللہ جنت اور کے نسی اوراز جوڑ کے تو جنت اللہ اورا جنت اورا جوڑ کرنے خوار ہے تو اللہ نہ اورائے انشاءاللہ کوشش کرو چند کرو تینا جی بات ہے ایک بول رو بات ہے سب اللہ نہ اورائے جوڑ کرو اللہ نہ اورا تو جوڑ کے واخر الدعوانا الحمدللہ